کرا نے۔ ہمے مارا چارگی انت۔ مثلاً چہ گونڈیں مثال دیاں، یک جنکے ہم کہ ما نظم نبشتہ کناں، ما نبشتہ بکناں۔ تو دو روچ ءَ پد، سئے روچ ءَ چہ پد گوشی کہ فیس بک ءَ منا حال کتگ کہ تو وتی شاعر ءَ منا پیش دار۔ مگو اے ایوک ادے موسم ہے نا، مئے سرجمیں زندگی ءَ گپ جنگ باز آسانیں کارے مئے نزیک ءَ، بلے کردار ءِ حساب ءَ ہما ڈول بیان سک باز گران۔ پمیشکا مئے زندگی ءَ ہمینچو گپ کہ بیتا، انقلاب و تبدیلی نہ اتکا، ادارکی مارا جوش و جذبہ ءِ دلانی تہرانی سرینگ ءِ کار بیتا۔ ہما مردم ءِ سرا کہ مجلس بی، ہمائی جند ءِ سرا گپ جنگ لوٹی۔ انچو کہ باز برا گپ کہ مئے کرا نہ بی، تو ما ادو اودا باز گپ جنگ ءِ جہد کسے کنیں۔ تو من شاہین ءَ شاہین نزیک ءَ دیستا، و آئی ءِ پینٹنگ آرٹ منا دوست بی، من گوستگیں رنگا آئی ءِ سرا یک نبشتانکے گوں نبشتہ کتگا۔ تو آئی ءِ وارا معصوم ءِ سئے چار رندا من فون کتگ، من لاچار بیتگاں کہ آئی ءِ ہاترا چندے گپ کہ من اے جنک ءَ را چوں سما کتا و آئی ءِ پینٹنگ ءِ تہا من آئی ءَ را چوں سما کتا، ہمے گپ نبشتہ کتگ و شمارا گوشگ لوٹاں۔ اے نبشتانک ءِ سرحال یک عکسے ءِ دو کشک۔ یک عکسے ءِ دو کشک۔ شاہین ءَ برے برے کہ ما شاہدربرجاہ ءِ دنگ ءَ دچار کپتیں تو پیش کندگ ات ئے۔ من و یا ترا جستے کرتگ ءَ یا انچو چاران ءَ بچکندان ءَ گوشتگ اتاں۔ من کہ ترا دیستگ ءَ باریں چیا ہمے سما بوتگ کہ رژنائیں کشکے دیم پہ تہاری ءَ جنزان انت۔ ہمینچو کہ روچ گوزان ات، ہمینچو تئی بچکندگ پشت کپان اتاں۔ مدان مدان ءَ تو وتی عکسانی گمجتیں جنینانی رنگ ءَ بئیگا ات ئے۔ چوناہا ہم آرٹ و ازم ءِ گڈسر ءَ مردم وتی ساچشت ءِ رنگ ءَ بیت۔ پکاسو ءَ ہردے کسی عکس جوڑ کتگ، گڑا ہما مردم ءَ گلگ کت کہ عکس منی چارگ ءَ نہ جنت۔ پکاسو ہمے پسو دات کہ کمے ودار کن، چندے سالاں پد تو ہمیشی ءِ رنگ ءَ بئے۔ و تو ہوں گڈسر ءَ وتی عکسانی رنگ ءَ ات ئے۔ اے گوں ہما مردم ءِ کمال انت کہ وہد ءَ چہ پیسر سہی بی کہ باندا منا چون بئیگی انت۔ شاہین، تو وتی ہمے چندے عکسانی منت ءَ است و زندگ ئے۔ ترا نوں دگہ شئیر و آزمانکے درکار نہ بیت۔ رنگ تئی لبزاں و کشک تئی کارست، اسٹروک تئی ایونٹاں۔ لازم ءَ مردم مرچی بہ بیت۔ شاہین ءَ وت زیبائیں عکسے کہ وہد و موسم ءَ گمجتی ءِ چندیں انچیں رنگ آئی ءِ بالاد ءِ شیٹ ءِ سرا ریتکگ کہ مونجائی ءَ ہم آئی ءِ زیبائی کوردیم نہ بیت۔ شاہین ءَ تئی سفر بس ہمینچک ءَ بگندے تئی ہوں چندے واب بہ بنت، چو کہ ہر کسی بنت۔ بلے اژدری نہ انت کہ چمانی کماتگیں ہر ندارگے ءَ رژنائیں سہبے نصیب بہ بیت۔ انچو ما وتی آیگ ءِ بارہ ءَ نہ زانیں، ہمے رنگ ءَ ایشی ءَ ہم نہ زانیں کہ کدی سر گرگ کپیت۔ اے دنیا بید ءِ رنج و گم ءَ دگہ ہچے نہ انت۔ ایوک چندے نشان و چیدگ پش کپاں کہ دل ءِ ویرانی ءَ گیش کناں، کہ دل پہ کسی پتھر کا نشان یوں ہی رہے گا، تا عمر یہ شیشے کا مکان یوں ہی رہے گا، بجھ جائے گا ایک روز تیری یاد کا شعلہ، لیکن میرے سینے میں دھواں یوں ہی رہے گا۔ و بس ہمے چندے یات انت کہ کودکیں معصوم ءَ ترا یات کنگ لوٹیت۔ باریں تاں کدیگا؟ ایشی ءَ نہ تو زانئے نہ من۔ تو چو و زانئے کہ مردم ایوک پہ یات کنگ ءَ یات نہ بیت۔ داں گوں آیاں یک انچیں یاتگارے مہ بیت۔ شئیر باز ءَ نبشتہ، باز ءَ کسہ نبشتہ، مرچی کجا؟ کئے آیانی نام ءَ گپت؟ منی کہ گپا کنے پہ منا شاہین ء بس یک عکسکارے۔ ہما عکسکار کہ وہدا چہ پیش وتی جاوراں رنگانی تہا انچو ساپ و سلہ درانگازی کہ کسے باندا اگہ شاہین ء چارگ ء، باندا اگہ کسے شاہین ء چارگ لوٹی، آئی ء پہ ہمے عکس وتی گپا جناں۔ شاہین ء تئی اصل پڑ ہمے عکسکاری ء۔ اے دے جنکاں چہ تو منا ہمے ہاترا دوست بئے کہ تئی عکسکاری ء ہنر ء برے برے منی چم کپاں، یک مزنیں ہنرکارے منا گندگ ء کئیت۔ بلے زاناں پہ تو ہمے سفر ء ہمینچو روچ اتاں پہ تو کہ تو رنگانی دنیا ء سیل کنان ء بے نامیں کشکی ء روانگ بوتئے۔